لبي كيرو تقلي لسلسات زنبرو يرحسكي يبلن له زلبي لبي فقري زفكرو لبي وزدلي جامكا يو جامي بعدها قبليو حجمي فقري ما تبق قرما ما نزح نبقى كابسماي فقري تمقب كماي كلون تناخ قدامي تاقويتا زبلا معاتي قاعدي كابكونت نعيكي فقرن حقوسن يفسو ربنا سلام يورسو كميت قادمنا أنت كخبي كميت قادمنا أنت